تو گائز، اڄ میݙے نال ایہو سویں کیا بݨی کہ میں عید الاضحیٰ دے ݙینہہ میں دیر نال آیاں تے بعد دے وچ میں خطبہ وی جلدی جلدی اچ سݨے۔ ایہو سویں میݙے نال کیا بݨی ہے کہ میں کیکوں کیکوں عید ملاں تے بعد اچ میں ٻاہر آیاں، تہاکوں ݙکھینا دکاناں دے، تے بعد گھر ونڄݨ توں بعد میں تہاکوں ݙکھینا وچھے ساݙے نال کیا کیتے سی، کتنی ضد مارے سی۔ بعد اچ میݙے ابو آ تے اٹھائے سی تے بعد اوندی قربانی کرݨا شروع کر ݙتے سے۔ تے قربانی کرݨ توں بعد اوندا چمڑا کیویں لہائے سے، اے تہاکوں ہیں ولاگ دے وچ ہی پتہ چلسی تے کیویں ایندے مشکل ساکوں اڄ دا ولاگ ݙیکھݨ توں بعد پتہ چلسی۔ تو گائز، السلام علیکم۔ میں دھاں دھوں دے جلدی دے وچ عیدگاہ دے پہنچاں۔ عیدگاہ دے وچ میکوں بڑی دیر تھی چکی ہے، کیونکہ عید دی نماز شروع تھی چکی ہے۔ کیا وجہ بݨی؟ کیونکہ میں اڄ سویر نال پاݨی لاوݨا شروع کر ݙتا ہئی تے اڄ ساݙا نہر والا وارا ہئی تے اتھاں کراں پاݨی لیندا ودم تے جلدی جلدی اچ ول میں نماز پڑھ کے تے خطبہ سݨݨ پئے ڳیاں کہ خطبے دے وچ کتنے بندے ہن، کتنا رش ہے ساݙی اڄ عیدگاہ دے وچ۔ تے اے ہݨ ݙیکھ سڳدے وے کہ سارے خطبے دے وچ ٻیٹھن تھئے۔ بعد دے وچ خطبہ تھیوݨ توں بعد اے ݙیکھ سڳدے وے اتنا رش ہے، دعا تھیندی پئی ہے۔ تے دعا توں بعد سارے ہک ٻئے کوں عید ملن، عید الاضحیٰ ملن۔ بعد میں ٻاہروں آ ڳیاں، ٻاہروں آ تے ݙٹھے تاں میݙا بھرا گولے لائی کھڑا ہئی، میݙا بھرا ملک برہان او گولے لائی کھڑا ہئی تے باقی مٹھائی وی لڳی کھڑی ہئی تے گول گپے وی ہن، گولے وی ہن تے ڈھیر ساری چیزاں نے، مٹھائی وی ہے۔ ٻاہر آ تے کجھ بندے مٹھائی وی گھندے پئے ہن تے کجھ آ تے ول اتھاں کراں عید ہی ملدے پئے ہن ہک ٻئے کوں۔ اوکے، ول میں آپ دے گھر، میں گھر پہنچ آیاں۔ گھر پہنچݨ توں بعد ول ڳئے اساں وچھا کھولے سے، وچھا ساکوں تنگ کرݨ پئے ڳئے۔ او اتھاں کراں وچ آ تے ٻاہر پھس ڳئے وچ۔ ول میݙا ابو آئے، انہاں آ تے ہیں وچھے کوں کڈھے نے۔ تے بعد اچ کڈھݨ توں بعد ول رسا مارݨا شروع کر ݙتے سے۔ اتھاں کراں صحیح جاہ تے گھن آئے۔ اتھاں کراں ول اے ݙیکھ سڳدے وے سارے حصے دار بندے ہن۔ اتھاں کراں جنہاں جنہاں دا حصہ ہے او سارے ݙیکھݨ آئے کھڑن تے کجھ سݙݨ وی آئے کھڑن، کیونکہ ابو میݙا ہتھ رکھدا ہوندے۔ تے اس توں بعد ایکوں رسا مارݨا شروع کر ݙتے سے۔ رسا مارݨ توں بعد ایکوں دعا منگے سے۔ تے دعا منگݨ توں بعد اچ ول ایکوں ہݨ سٹݨا شروع کریسوں۔ تے ہل دعا تھی ڳئی ہے تے ہݨ ایکوں چھکیسوں تے سٹ گھتیسوں۔ تے ایکوں آرام بڑی آسانی نال ساکوں، یعنی کہ تنگ کائنی سی کیتا، آرام دے نال اے ڈھائے پئے خود بخود ہی۔ تے بعد دے وچ ایکوں تھائیں کراں سنبھالے سے، ایندے لتاں کوں رسا ٻدھے سے، زیادہ تر تنگ نی سی کیتا ساکوں۔ تے بعد دے وچ اے ولاگ بݨیندا کھڑا ہمی تے میں وچ نی رل سڳا۔ تے باقی کافی سارے بندے ہن جیڑھے وچ رلے کھڑے ہن، میݙی ضرورت وی کائنی ہئی۔ تے بعد دے وچ اے رسا پیراں کوں مارے نے تاکہ اے تھوڑی جئی ایندے واسطے مشقت نہ تھیوے۔ رسا مکمل مارݨ پئے ڳئے بڑی مضبوطی نال تاکہ ایکوں تنگی نہ تھیوے۔ رسا مارݨ توں بعد اچ تہاکوں ݙکھیندا پیاں کہ اے آدمی ہن جیڑھے حصے دار ہن، زیادہ تر ہݨ کائنی۔ تے ویسے ساݙے چاچے ہن پہلے حصے اچ، تے اے ہݨ ہیں دفعہ اے جانور اے ݙیکھ سڳدے وے ہݨ ہتھ رکھیندے پئے۔ پہلے دریے کہ جیڑھی چھری ہئی او مٹھی ہئی، بعد دے وچ ٻئی چھری منگوائے سے، اے ٻئی چھری آ چکی ہے ساݙے نال، اے بڑی گندی تھی چکی ہے۔ تے ول چھری ٻئی ہݨ آئی ہے، ایکوں سٹݨ توں بعد ٻئی چھری بڑی تیز ہئی، او جلدی دے جلدی ایویں جلدی جلدی چھری چل چکی ہے۔ پہلے ایویں یعنی کہ کت جیڑھے ویلے لڳی ہے، سارا چھنڈکار ساریاں دے اُتے پئے ڳئے، ساریاں کوں اُتے خون پئے ڳئے۔ تے اے ݙیکھ سڳدے وے ہتھ پورا ٹوٹل رکھی ڳئے تے رسا وی تھوڑا ڈھیلا تھی ڳیا ہئی تے ہیں ڳالھوں زیادہ تر پچھاں تھی ڳئے ہن۔ تے ہݨ اے پورا ہتھ رکھ گھدے سے۔ ہتھ رکھݨ توں بعد اچ تساں ݙیہدے پئے ہسو کہ ہݨ ایندے نبض جیڑھیاں ہن او سارے مکمل کٹیندے پئے ہیں۔ تے بعد دے وچ ایندا چھلائی کریسوں، چھلائی کرݨ توں بعد ایندا گوشت بݨیسوں۔ اے مکمل ہݨ ہتھ رکھی چکے تے ہݨ ایکوں ہݨ چھلݨا شروع کر ݙتے سے، ادھا چھل گھدے سے۔ تے اے ہݨ ول گوشت بݨیسوں، گوشت دی علیحدہ ولاگ ہوسی، پارٹ 2 ݙکھائے۔ تے اے باقی کھڑے تھئے جیڑھے گوشت آلے ہن۔ تے مکمل اے ݙیکھ سڳدے وے کہ اے چمڑا چھل چکن تے اے گوشت بݨیسن۔ تے اوکے، خدا حافظ، نیکسٹ ولاگ وچ ملسوں پارٹ 2 وچ۔